فدخلوا عليه فعرفهم وهم له منكرون ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون قالوا سنراود عنه السلام ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، بلينا السلام عليكم ورحمة الله وبركاته. دين الرثبت وجين akkamitti sababni isaa ta'ee waan jiru jechuun namni diina irra sabachuun feene ni jira dhiiroo gariin ani sheekhaati an diina irraa maquu haja usin dhabamu beekadhu ni jira waan namni kun ka diin kanarra sabachuu waan jabduudha diin kanarra rabbiin waa sabachiisu dubbii laaftu laala namni irraan tana namni ma laaftu laala amma yoo if cinaa laalle ollaa kara keenya hunda warri soomanaa ramadaana soomanaa bee hundinuu ati hundan jechuu qiyyaa miti gariin akka jiru jijjira jechuu gariin akka jijjiru jijjira ka salaata dhiisee jira kan galtee kara biraa qotee farshoo bizinaa isaa deebi'ee jira ka arraba namaatti deebi'ee jira ka ama namaatti buufatee jira ka waa hedduu jira tanaaf diin irra sabachuu kanarraa dubbanne dhiiroo rabbiin waa sabachiisu jaame kaatimaan nu haa tolchuudha dubbiin akkanumatti namootu woggaa waa himnu kana karaarran waa haa'u jirree fi fubbaa qiyyan kaatimaa nu haa tolchuudha malee booda rabbi nu jallisini jirra namootuuf galtee dubbiin jabduudha barra dubbiin jabduudha yeroo ammaa tanafaa keessatti tanaaf meegaa sheeris godhu hunda gatinaa khayrii hunda rabbi sheeris ni haa godhu khayrii isin firraa qoban qabna hunda sheeris ni haa godhu sheer bakiilummaa doonummaa firraa dhiisaa sheer godhaa hiriyoota keessan biraan geeha eegartee ajirii dalagachuu yoo feetan sheer godhaa barakallahu fiikum. طيب قامي وكاتا سباتا خنا درا افتي مي رب نواسب تشيسو ان ما نمو ازلي مخم بروان نمو دتم بي رب نواسب تشيسو جامي نهون دا رب نواسب تشيسو دين كن رت خاتم رب نواتولج قلبي انت نماتو حرك رحمان جبت لا كن غرغلا نما رك تشيلا برو يسا جلا غرتا نما رب سوداتو يسا برو رو سودا رب ان قبل نجرا يا رب نكو تشيلج طيب اتفقنا رب العالمين آيات خنان يقل لدرك نجاو يا أيها الذين آمنوا كنا جابر والرامن قرمان بر إيراس دبر تيراس يا ربي والرامن رانو قولي أبو ربي والرامن نوها قولي وردو قار ربي تيامن
يا ور ربي يا من تنجى ربين قشر يا ربي جلد يمتن خهلال لالب بيتني دلغتن ور حرام رام بيتني رافقتن اجبانا ور رئيست يا من بانا بر مؤمن بانا يا بو خيجي سا ربي يا من قغري سا ربي يا من ايخا إيانا لال دلغا قرانا لال دلغا حركانا لال دلغا واهم تججو قران خيري دغيا إيان خيري لالا الله يا رب ورسل نقولي يا أيها الذين آمنوا أبو يا ورعمنتن قشر يا ربي هردفتن كهلال بيتني دلقتن قهرام الرافقاتن قرسول صلى الله عليه وسلم اتيرتني جل هردفتن إن مال جاء جودي من ربين جرى قرانا كم جانبيتا اتقوا الله ربي غيسا صدادا Oga ula jufatan, oga nama birajirtan, oga khobajirtani. Ijabo, ittaqullah rabbi sodarda, gurra khaysani rabbi sodarda, iya thaysani rabbi sodarda, arraba khaysani rabbi sodarda, kalbi thaysani rabbi sodarda, harka khaysani rabbi sodarda, kama khaysanunda rabbi sodarda. Kana ja rabbin? Haqa tuqati haqa soda rabbi soda da halal nyada haramin rafaga da halal ufadda abu rabbina kana jabari abu Allah sigal te kalbi te sawa nyumara kul kulaysa abu nama muslima dugarata wala tamutunna hinduina illa wa antum muslimun isini garte duga muslima dugate sambal hinduina jabu si nama arraf sunduin jacu barbo Abu si hamtu nama ia dundu inje cuba bo. Si garte jiban sa Muslima kabo Hindu ini inje cuba bilal. Si ibadaris Hindu in. Si garte walatamutun na Hindu ina ada. Isini syirki Rabbi jenaya macujur. Allahu Akbar. Isini ada batya kaujuru. Isini rahimah firramurujuru. Isini allat yamtu yadu. Isini garte hakah nama nya sami nyatu. Isini nama tikai suka nama tufat. Akan abar. Walat tamutunna hinduina illa wa antum muslimun muslima dugadan isini te male Allahu akbar ani janne barabbi tuja amma rabbal alamin ana kana jabo ya ayyuhan nas ya ormana ya ilmani ramfato ya ilmanna ma jayabo ya khanama ya ilmana ma khair ramfato اتقوا ربكم ربي غيسا صدادا يا علمان نما بكا دليدان التيس بكا قلتان التيس بكا ديمتنون دتو خبا اوغا جرتانيس اوغا نما برا جرتانيس نصدادا دا اجا رب العالمين يا رب صداتين وغني اتقوا ربكم ربي غيسا صدادا الذي خلقكم إننو غيس نومي من نفس واحدة آدم را غيس نومي وخلق منا آدم را خنومي زوجا جارتيسا حالتيسا حواجة شربو وبث خيد ميس منهما إسان ملمان را رجالا كثيرا ديرتي الدنيا قوتة تنجر لمان را رفتجابو ونساء دبرتين الدنيا قوتة تنجر لمان را رفتجابو ربي سبحانه وتعالى نما لمان أومي در آدم بي راين أومي جربين ربي سن صدار دا خادم بي را أومي قدن ديتي ساتين چنا چبتا را هوا أومي في إسان لمان را الدنيا عالم إسنا غرتن kana khaned dumeese muslima fi kafira jiddu mushrika jina mahunda uje churabo ilmana ma khana khaned dumeese ya rabbi wattaqullaha rabbi ghaisan sudada alladhi tasaluna bi qaisa uga gadatana kana etani gadatani wala raham rahimum ma daji wan kana nagodi gayatan inna allaha rabbi nulte كانت تجرى يا أرمنا يا إلمان ما ربي انت تجرى عليكم سن الرتي رقيبا تيسا تجرى اسن قبا قبا أقا أولا جفتا أقا همتون ميادا مكو أقا اسن باتا أقا نمني اسن برنجر خامتو اسن يادا أقا همتو دليدا رقيب جچون تيسا اسن قبا قبا جچو اسني وججرى اسن أركا وارسن وجتني أكيد يا رب العالمين أنا ماس يا الله يا أيها الذين آمنوا
يا ور إيمانا فايمتا ور رب التيامنتا قمومنا تاتا قشر يا رحمن الدليدا قرسول التيرتني جلجمتا اتقوا الله ربي صدادا حق صدا ربي صدادا واهن دخيستو ربي صدادا صدا ربي إيتي سنجدو خايا همتو قاياد عس ربي صدا الربس نما الربس وقاقات ربي صدادا لوليسي الله أكبر واهن دخيستو ربينا كنجام اتقوا الله نصدادا إفانا رحماني اتقوا الله ربي خيسا صدادا ولتنظر حالالتو نفس اللبون المنما هندنو ما قدمت لغد برو مالي نتخايد بانكي خيسا مالي انكبا رحمان بر مالي نلقايد حالالتو جيبو واتقوا الله ربي صدادا برو مال دقلقل النيس لالا مال دبر فرنيلالي صمنا صلاة زكا حجي طولنا متيولو خيري تدبر فتلالا جيبو ربين افيادادا الريبا خا خيري تيسلالا جيبو ربين واتقوا الله ربي خيسا صدادا إن الله ربي نلتخني خبير بيخادا بما تعملون وانسن دليدا بيخادا جيبو وانسن مر روسي تني دليدانيس تنم برد دليدانيس وكهن داتو بيخادا جيب هيا وبلين سنقف وإياكم أنا في سن اسمي على بنو دقيقة يرو بريدو يرو قالي ما خيسة جرخان خيستي أكم الدين الرسبن هاجنو أسببني ساتو مالي لعلنا نكونو نكتانوف نافي سنيس ممن ثبتهم الله ور ربي سبتي سرا حال الحق حقرتي ورخان ربي نواغرو حتى ماتوا عليه ورغرتي ربين حقرت سبتي سي حقرتي دويسن ورخان ربي نواغرو نتكلم ندبنا على الثبات طيب دين الرسبتشو خنرتي في وقت يرو يرو غرتي أجايبا تمر الأمة في أمني وان مسلم آخري وانمتو أجايبا ردب راجرتي مراحل صدركا أجايبا لولا في مسلم أنك لولا جيرا خمسلم الرور رساجيرا وفتن أمفتنا أنك الدمات فزنان الدمات خفرشون الدمات خاقنا ما سامون الدمات خنما الربسون الدمات خمكور الدادة الدمات ربما لو فكر فيها الرجل العاقل نمني هيون صوغ اللالة دبيتنا خيسا مسموه إساء صوغافته دبيتنا حال نمني الرجل يوغرتي خرفتنا مكورا خبك ديمتو ورقو نمتي قروا قرتو خانسير باغ ورق شير قروا وهما دادا قافا قرتو خانا دو ورق قرتو خانا يروتنا خيستي يرو نمني هيون فيادته دين الرسبة برباد ولكن وبلي سغي بيخي وبليت إسلام بيخي ثبات دي على الحق دين كان الرسبتشون قافنا من الرانا مجل ساجر قنمن إبادانا مرورك قنمن سائبننا مجل ساجر والتمسك دين كان قبتني صفا مؤمناتي اجيبو يرون أمني قرتي سربان بيزي نمقلو خان قرتي ورقن نمتي قلو نما بيزي قلو خان مصر السلام بيزي نمقلو خان ونا الداد دين بيزي نمقلو يرونتوني يروهيوني مومنتوني دين التيار كمرتني يجي وري ربي صداتو يرون امني بكا ديمو الزنان هدومات قردي خاني فرشو الزنا دا قردي اكا نما سامو نما تكيسو نما الربسون هدومات يروتنا غيستي مومني فيادتي هيو يرو دين الرسبتو جرا اجيبو يا ربي نصبتيس يا ربي دين الرنو سبتيس يرونتوني صفا مؤمنة رقادة ربي تيامني قدين الرأي روسبتو غافنا من دين الرأي ديس غافنا من صلاة ديس الرأي كجباتو غافنا من صومنا ديس خان الرأي صومنا جاتو غافنا من حرام وجاتو غرافة غاتو نمن مؤمنة جاتو دين كان خر سبتو غافا شخشيخا سلا جانيس كار الرامك قوى غريز جاتو يا الله زمن فتناخنا غيستي قنمو الدنيا رنبتم مالك جلديم دين غرغرو ايغالي أكف موسى جلديم ايغالي أكف فتوى قرشو ايغالي نمو انفر دلقو ايغالي مومن نلقادا يرو دبرتين دبرتين اجابة دربتي يرو دبرتين جنسي وفتي رفنس جل جرتي سوراسي فيسبوك الرقل كيفتو استقرام الرقل كيفتو ايمو الرخايتو قروات سابين قرهنداتين قره فيسبوكاتين
yeroo kana keessatti dubartiin rabbi sodaattus yeroon isiin ijaaba sii jabeeffattu amma yeroo isiin rabbi jala butamtu amma nama kaan ilaallachuun sirrii miti hiriyaan tee oggaa kararraa meete tanuma nama arrabsitu tanuma nama xiqqeessitu ta diinirraa nama fageessitu oggaa taate yeroon ati diinirra sabatu namni hayyuun yeroo diinirra gaddhaabbatu santu amma boo warra san rabbin waa godhu yaabbaleessa qiyya. قال الله تعالى ربي نلتك نجم يثبت الله ربي نسبت سجا الذين اين سبت سا الذين امنوا ور امن سبت سا ربي انما دغان من دين كان رسبت سا جابو غفن من رانيس اكن يركت مرتو غرا اكن رج جو غرا اك دين رسبت غرا يابو اك عباده دميفتو اك توبه قدس اك خر ربي ديبو غرا جيبو يثبت الله نسبت رب العالمين الذي آمنوا وردوا الرب تيامن بالقول الثابت جتشغرتي ثابت چوتين سوني غرتي شهادة قبچوران الدنيا رتيس إيمان الرسبت سيچو في الحياة الدنيا جتشغرتي ثابت چوتين ثابت چيسا الدنيا جرو الدنيا غيستي جتشسا ثابت چيسا خيري ملين دبتو إي خيري ملين لالو قر خيري ملين دقو هركي خيري ملين دلقو يا الله ربي اندواني ثابت چيسا نما مومن جرو الدنيا غيستيفي آخرا غيستيس شهادة قبته الدعاء قرى ربي جل ديما يغايسا قرآن قروتا يغايسا صلاة دعاء يغايسا قرى الرجل يچورا آخرتيس وقا قبري غيسا قافتانيس ديبسا سرري ديبسا يچورا يا رب نصبتيس ورسنا رب نواغرم طيب ويضل الله ورخنا ربي نقول ربي اني جلس دو ظالما ورنا مغرتي ايمان خجبات ديمو منافقا في ور لبو ساني ميلو ورنا مميلو ورخرا ربي سر التنوردفن ربي ورخنا خرا راميس ايمان الراميس خاتما سانتو بدا يا ربي خاتما نبليسين ويفعل الله ما يشاء ربي وانفرد لك جيتشو ربو دو خنرتي وقدوتنا خطيرا ننتي فرنجي دامتي غررتي كنستانا او خاو غرتي نصارا في يهودا في نصارا متي قيلا ننتين قفدر خيني جلدي امنو اينو جنان هو رسول الله صلى الله عليه وسلم خنف در خيني اتيلن جلدي امنو رسول ربيتي فقد لاقى ما لقى وما ذلك فقد لاقى ما لاقى غرتي ركو هدو يسمودد غاف قريشي غيس التجير عمت قرسدي ركو ددد يسمودد تسافي سابو تسادين الرسبت جچو دو ايغسي ماس جبدوني سمودت غاف مديناتي في غاف طائفي في غاف هنداو عكسين دين الرسبت دين كنغ غيس الدنيا راده مجچو را قدوان كن يستو قمنا لقد كان لكم رغايس نفتي ربين هدنان كيسن اسوا لقد كان لكم في رسول لله أسوة حسنة إنوف لمن كان يرجو الله واليوم الآخرة إغرتي ديرتينيس قال الله تشوق عبد الرسول تو قبد صلى الله عليه وسلم دبرتينيس كسم خايو ورد بريسانيه چورا ورغرتي ارنا مجلس وانا وسونتاني وفت فاشناتي نو سوردي مونتاني قيدت تو قبد بري سغيا ورغرتي ريچ سوغنا وسونتاني هيدن نان كه رسول تيردو سوني نمني رسول تيردو نموغادوينين كاف مجوسن ورس ربنا واغرو ان القلوب يا قبروت الرب إن القلوب العباد قلبين قبروت تنيتني بين أصابين جدو حركات جرتي من أصاب الرحمن حرك ربي جدو رجرتي قلبين نمات يصرفها كيف شاء أكفري قرق قلشا نما خلي صلاة توار ربي كفر جتشورا خلي كفر جرو توار كتشيلا قلبين حرك رحمن جرتي أبليسو نواسب الجيسو يوتاتي ملي أني شيخان اندليدو نمني فتنا ni nama nam tuanka kabri adue dem dunya raicho rabbi na kafere garaga galcha kabri ilme qalbi ilme nama tana fa an abdullah raude fa ibn amr ibn asir rabbi radiyallahu anhu ma isa fi abbas raisa jalatu qala kanaji samitu rasulullah sallallahu alaihi wasallam erga ma rabbi tindage yaqulu hajo innal quluba bani adam قلبين المانما تنجب كلها هندي سيتو بين أسبوعين جدو حركة رعمنا صاب الرحمن حركة ربي لما جدو رجرت جنبو
هاك قلبي واحد هاك قلبي تكاتي يصرفه حيث يشاء بكبر ربي انقرق قلت أجن ثم قال إرقمان غالك كنجي اللهم مصرف القلوب يا ربي قلبي قرق قلت خكنا ديبس خكمنا ديبس قلبي تن عباداتي ترد ديبسي يجي ربي قلبي تن عبادات سرد ديبس رواه مسلم وهذه أم سلمة رضي الله عنها رب الرجالة أم سلمة كانت تحدث رسول ربي وديسيت صلى الله عليه وسلم إستها سويته كان يكثر في دعائه رسول دعائه خيسته كنجا يقول اللهم مقلب القلوب يا ربي قلبي قرق قلت ثبت قلبي على دينك دينك ترى نصب الجيس خرارا نميسين أكنجي خرجاته صلى الله عليه وسلم Isa Rabbin dili dabati si ararame jen Isa nabiyi da Isa santu akana je duai tan kharacha ture jachura qalat qultu ya rasul allah akana anjen jettebo wa innal quluba qalbin il manamatuni la tataqallabu sigarani gagaltihi ega amante kofrum manni debiti ega kafarti muslimani taati garagagalti jeetin gafadetebo qala naam enanjet ma khalaqa allah rabbi wa numne min bani adam lama na ma ra min bashar uma na matira illa anna qalbahu qalbi nisatuni usbu harka garti rahman jidura jirti fa insha allah azza wajalla aqama yufredin rasabachis rabbal alamin anjechura yufredin rasabachis ya allah rabbi qalbi na matana jechura طيب وإن شاء يوفد إن شاء الله أزاغه يوفد دين الرامي سقلبيتا أبو ربي دين الرانو ميسين ربي دين الرانو ميسين دين الرانو سبتشيس حنك قرتي دوني ربي ولا قررت يجتو حنك قبري رينو أخرج أحمد في مسند الترمذي هاي في جامعه بإسناد سيء وهذا أنس بن مالك رضي الله عنه يقول كنجا كان رسول الله صلى الله عليه وسلم إرجم ربي نتيبه رسول ربي قني يكثر خهد ميسوت أي يقول كنجا يا مقلب القلوب ثبت قلبي على دينك يا ربي قلبي قرق قرش قلبي تي دين رن سبتشي سيجاجبه قال فقلت يا رسول الله أكن أنجي قافت ليس جي يا رخ ربي نرقته آمنا بك ستي آمن نتين كني وبما جيت بي وان نتين رفتز جلدي من فرني ها هل تخاف علينا نران صداتا نكفر صداتا نججير من صداتا قال نعم اي اجنجبه إن القلوب قلبي انتني بين إصبعين من أصابع الله وحركة قرتي لما الرحمن جدورة جرتي يقلبها قرق قلتا كيف شاء كفرتي أخرجه الترمذي في جامعه وابن ماجه في سننه بإسناد صحيح طيب وما سمي الإنسان إلا لنسيه المنا ما خن إنسا والنجامة في الرام في قدة جنبه ولا القلب إلا أنه يتقلب قلبي والنجامف أكنا قرق قلق وياتو كوني جالتا وياتو كوني جبا وياتو كوني أمنا وياتو كوني كفر يا رب نصبع تشيزي جيني رتي طيب ومصداق هذا كل مشاهد وانقرتي ملموس في الواقع الناس وانقرتي أرنما غيستي أركما جروخنا رقاي وبرباديتو فكم من روضة أمست وزهرها آية يعني ونميم أصبحت وزهرها يابس فكم واقع إلي المنام روضة شفية ولالت شفية قرتي في إلي أدى أدى وان ببرد دوتا كتججيرم تتورا قرتا أكم جتورا ترى الرجل من أهل الخير نما خيري نما يامو ورسلاها إيمانك أبو قرب صدات تورا قرتج ومن أرباب التقى نما قرتي ورب صدات الرافي ورب ملكين قلبي ساك أبدو تهورا قرتا مشرق سليم يولالت جتو خنيفو قرتا قلبي ساك القل إذ بين قلب لا وجي فترق الطاع نمو مقرتي إبادة درقلو خقرا ربي الرجل خي ما نفول الرائف غنا وقاتي قطرتي قيا غنا قرتي خقرا قلي كفري قرتي إسا صلاة جمدابي قرتي وتقاسة نلعودا خرا قچه اللو قدر مزيد رقو قدر رقي صلاة رابو سا قرتي حدود وإسا ديبو قرتي وبينما ترى الرجل من أهل الخنا والفساد ور موزيكاتي في فاسدا في ور منافقاتي في ور ربي كفريس إساني ما سياد لقو قرتي قلقلا قنم دوكنا غيس غجيرو وإسا
إذ به والنسي أجاب سيسو نمتتش ما ربي كفراجر خخرا ربي انجر خيروهن دزين ما في فرشو في تابو تقبر وهن تقولوا خنام إسا قرقلي قيا خنشادا قبتوا قرتا أجي واني أجاب ستو خا مسلمة دران قرتي ربي صداتو سن إسا خرر رامكو أغرتا خخرا جلنا الرجرو إسا خرر ردي بيشادا قبتي خرا ربي قبتو أغرتا أجيبو دو أغرتي خانا سملتا أجي وفكين يبرباديتو طيب وانا كنا تجرار رانتنا يا ربي نصبتشيسي تنا فرّا ميكا خا إسلاما خا دين الراو تالا جرو جولين إسلاما تصلاة دابد تا إبادا كمان كمن تا كفيت غوغم بفتو تصلاة جمع ملي مزيدا هندين ميكا تم تجرى ور جول ما إسلاما تبقو مزينات تيار كمتو ميكا تم تجرى زين أمّا خنج تبولتي ور جولين إسلاما قبولتي قبن زنادا دلتي إلمون تنتي تيتون أبا مناتين قا إلمون تسانتين جتو يا سبحان الله وانكنا ميكا هد ما چاجر جتو دا أمر نزيم أمري ربنا ما سبتشي سمالي وان جبدو رجتشو وان قزمنا نمن دين الرافقاتي أكما فريسا دلقاجر رجتشو يا ربنا قجلش نما ربي الرحمة قريب مالي وبلينك يا مؤمن توتا يا ورى ربي تيامنتن إن نتذكر هذا الأمر ميها يا دنو دبي أجائباتنا دبي قرتي أجائبا تقلبين الرار قرتي قبدو إرى قلبي ربي صداتو تسمون إرى لفرويتو وانا جايبا كيف والخاتمة المغيبة خاتمان قرتي هم فقو جرتو فات خاتمان تيني تلتمون تلتم بيكمتو يا أبلي صغية مستورة والله غالب على أمره ربي وانفر دلقا ديرو خاتمان تيني تلتي خاتمان نبدا موخنا لالتي المسلامة والنبي صلى الله عليه وسلم إرقمان ربي كني جيبونا قارم سر تاجراتو فوالذي لا إله غيره ربي إسم عليها كان ربي إمبران جرين كغد إن هدكم تقوم كيسن جي الله أكبر كان جي رسول صلى الله عليه وسلم إن هدكم يا المانما تقوم كيسن ليعملون دلق جيابو بعمل أهل الجنة دلق أور جنة دلق جيابو قچه ليس صلاة نصومنا نصلاة نصدقة زكبافة خيريهن دلق هربت الأولى رحمة متن قلت الأولى خيرهن دلقا حتى ما يكون بينه وبين إلا ذرا حنك قرتين رمني تقو ملي جنة سينو دو ملي يو دو جنة نمسين حنك استك قفا فجيبو نمني خون دو جنة سينو راف رم تقو قفا توافجيبو صلى الله عليه وسلم دو فيسبق عليه الكتاب هونغون الرد برتي كتاب الرد برجيابو نمتي چمدرو قچيلا إسا زناغرو قرتا خفر شونو گوگرتا خاکنا مانیا تو گرتا خنما ربسو گرتا خنما تکیسو گرتا فیعملونی دلگا بیعمل اهل النار دلگا ورعیب الدات فوفو ایگل جیبو فیدخولها اکسیت سینا اجی نعوذ باللہ نمنون من گرتے درو کچیلا ترخا ایسا دعوا گرو خخیر نما یامو میں خخیری دلگو خاتمان سابت دي والرأي بداتها أجي يا ربي خاتمان بالليسين فالله المستعان ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا قبروت الربي علمو بيخا أنه على قدر الثبات العبد على الصراط حنكو مقرتي قبرتي خراها قاره صبتي الذي نسبه الله لعبادي خرا قرتي قبروتا ربي قبروتا سانيف كاي قندخن غيستي يكون صباتو حنكو ما سر الثبتي حنكو ما سر ميلسا قدابي عبادة سجبيفتي خيري رقدابتي دو آخرت اللي حمتني جهنم قاف جهنم سن صراط الرقا دبرو ميلسا جر سبتا ميلسا جر تنكفو حنكو مغرتي الدنيا خرا الدنيا خرا الدين رسبتي تنافجتكم يكون سير على ذلك الصراط صراط سنر وقار ديم فمنهم من يمر من البرق نمني غرتي صراط الرقار دبرا صراطهم كيف الدجانم قباجر سني رب الرنو هذا برسونا قيان فمنهم مرتي نمر نجر ورسبت غنر من يمر من مر البرق أكهنغاسو ورر دبرو تجر جيم ومنهم من يمر مرا كالطرف
حنكالي بوياتي ورر دبرو جرا ومنهم كريكا قلنسا ورر خطو جرا ومنهم من يمشي مشيا خلقرتي ميلو من ديمير خطو تجرا ومنهم من يحبو خلف الرشرقو تجرا جيبو إسان الرا ومنهم مخدوش خاسين كبني خوكياسين كب ديگر تيتي قدر من يسقطو جهنم كيس ورخفو تجرا جنبو نعوذ بالله من ورقنا تجرا جيبو ومنهم آية وهل تجزون إلا ما كنتم وهل تجزون إلا ما كنتم تعملون سجلتني قلفمتني وهما جراكتني وهما الدنيا رد برفتن آخر قلت قلفمتني سنما يسنين فجتشو ولذا نحن في اليوم مرات مرات نتخنو تنافجتش قيرا يرو هدو يرو تك يرو لم يرو هدو ربي خين يقرن أكنو سبتشيسو يرو سشن صلاة غيستي اهدنا الصراط المستقيم خرا ديريرا خرا جلنا نكمن خرا ورقا چهل رت يا ربي نوكا چهل چي جنة صلاة شنن كيسا ربي غدا چاجر ريشو لأب ليسو صراط الذين خرا سنو خرا ورقا أنا أمت عليهم سان الرقنا نيتي أكام بيوتا تي في شهداء فيقا صديقين والشهداء akka gartee karaa warra irratti qananiitee irra qajeelchite irra nu qajeelchi gayril maghdubi alayhim waladdaalin akka karaa warra yahuudaatii nasaaraa kan ta'in jechuudha karaa haqaa san irratti nu qajeelchi jechaa jirra salaata shanan keeysa nu sabachiisi jechaa jirra aboo raxmaan nu haa sabachiisu يا ربي ثبتنا على طريق الصالحين خرا ورقجيل الرتي ورسالها الرنصبتشيس يا ربي طريق الإيمان خرا إيمان الرنصبتشيس طريق التقوى خرا صدى ربي ترتي يا رب طريق التوحيد خرا توحيد الرنصبتشيس طريق الذين أنعمت عليهم خرا ورقجيل الرقنانيتي من النبيين نبيوتا في صديقين في شهداء في والصالحين وهسن أولا ايك رفيقا ورسني وجسايبته واتلتجچو اك ورقنني ماتيتين ارقنني تي قچيلچتي سبچيفتي خاتما ساني تولچتتي يا ربي نوتيسنو قچيلچي خاتما نو تولچيچچونا فيا عباد الله يا قبر الربي عليكم سن الرتياجرات وان تجتهدوا ججبادا لب الجهاد قدا في اخذ اسباب في اخذ اسباب الثبات سببا وان دين الرتيسن سبچي سقبچ وجين اسوان تح هيا وان تحتفوا بها علما غرتي وان سن سبچي سسن اي ستيار كمرچون بكم ساو جان المقام جد خطير دبين دبيهم توريابو واللافتو تلالين يا بليس اسلاما يا بليتي اسلاما مالف وان دبين لافتو ستين فكاتين وان غرتي دين الرسبتشي ساخنا دو وقبردو لا ثابت لا تتغير اكنج جير من كرب السبتشي سنة ربي راكا غرنقل قرى رحمن راكا غرنقل اكا رب السبتشي سوجا فمن أسباب حصول الثبات سببا مي كمت دين الركن السبتشو دندين حق الرتي في كچلو في ديني في رب صدا چورتي أولا دين الرسبتشو يوفيت قرى قوري فردو يالمنما أشعر بالفقر مسكين ماتي إف بيسي سبيخي إلى ربي سبتشي سوراف حاجة جبدوك قبض بيخي وذلك أنه ليس بنا غنى درمان فنتان عن تثبيته ربي نسبتشي سورت خراكارت طرفة عين حنك لبيياتك ربي الرادروم قندن ديني بيخي المنام فإن لم يثبتنا الله يو ربي نسبتشي سوبات يو ربي دين الرن نسبتشي وإلا زالت نرى قرتين ديمتي سماعو إيماننا إيمانا نرى خطا واردو أمكانيا بوتان تين يقرتي واندا نرى ديما يو ربي نسبتشيسين هونغو نمودن ولولا أن ثبتناك وصونو سبتشيسو بانيك ربي نبي ومدين جيتو المالف سبتشو هنا ربي نقرتي لقد كنت تركن لهم شيئا قليلا يعني ربي دين الرتي وصو سبتشو بازي تكو تكون كراساني سينتي چمان كنت جيتو أكسي قلدي ربي نما سبتشيسو وان جب دوريتم اذ يوحي ربك للملائكه بيست تقول اني معكم فثبتوا الذين امنوا اكن جين ور ربي تيمن سبتشي ساني سني وجن جراج وكان نبينا صلى الله عليه وسلم ارغم ربي كن جاتور يا ربي قلبي غرغغل قلبي تي دين رن سبتشي سيجتو لما فان ومن اسباب الثبات على الخير
خيري در دلي درتي صبتشو يوفيت وصلى الإيماني ما نسي سره يوفيت بالله ربي خيتتي قال الزوج الله ربي نكنجر كيفنو يثبت الله الذين آمنوا ور رسد نتي آمن ني صبتشي سجيبو جي الذين ور آمن ربي نصبتشي نصبتشي نجي ور ربي تيامن بالقول الثابت جتشي سان صبتشي سون حجيرو الدنيا خيستيس آخرتي سان سبتشيونا والإيمان إيماني الذي وعد أهله إيمان ربي انقرتي بألما ورساتي ورعمن افقري ورساني بالتصبت دين الرتي سان سبتشي سوغ ربي بألما سينف هو الذي يرسغ في القلب إيمان قلبي خيسنا ما سينو سن يا ربي إيمان قلبي نوخني وينتقو إيمان قرتي قلبي نما سينو قغرتي الربن تين دبتو سنيجي وتصدق وتصدقه قدغوم سيتو سني ايمان قلبي سينو قربن تين دبتو قاج قامني غرتي دغوم سو وجي قامني وندينو خيري دلغودا كدغوم سيچو دبو والاركان فليس الايمان طيب الاركان غرتي ايمان وسونت بتحليدان ايه غرتي اركان كو فوسون تاني ايمان كباچو وجين تمني إيمان خجيل وسنتان ولكن ما قر في القلب إيمان نغرت وان خجيل وسنتان وان قلبي خيث السبت وصدق العمل دلقان رقومسيت فالتزام الصادق في الظاهر غرتي خنغرتي إيمان قبتي سن قبان اللي الراملت والباطن خيسان الراملت جج خيسان من تير قبا قبان سائر رائفا أجي إيمان خيسا قبا رب وغنو مالف والمنشة يروم إركان قبوس والمكر يروج غرتي جبن سقبوس المنما هو آدم أسواب التثبت على الصالحات يرو لمن كان يروج بدون من دين الرد لغا غاري رسبت قبو جيبوم ولو أنهم فعلوا ما يوعدون به وصويسا وانتين غرف من دلغني لكان خيرا لهم سلاسا تويسان الرجال وشد رقاجب دور تسبيتا سبتشي سورتي مالف فالمصابرة على الطاعات الرتي إبادة رسبتشون الرتي دوامورا فول ربي بربادورا ها؟ علي خيري قرتي دلقو هد ميفتشورا أمرين ثباتا رب الرأي رب نوان سبتشي سجتشورا طيب صدفة من أسباب الثبات على الطاعة والخير صببان كاتن خيري في عبادة رتي سبتشو يوفيت يا ديرا يا دبرتي ترك المعاسي بديد لي دريسي معاسيان دلقيني ذنوب صغيرة دليتي تكوفي قدوس الرافقار يا المنامة أكا قلبين سنقوين أكا إيمان أركت أكا دين الرب سبتشيس معاسيان رافقار تكوس دليدوس قدوس الرافقار يجو وباتنا تدخط الرئيس فقالوا تنمر رأو ستيد ليدو والله دلينا قسمتو رانجرتو دلينا مر رأو ستيد ليدو الرئيس فقالوا تنقنا مبرد ليدو فإن الظنوب دلينتوني من أسباب الزيغ القلوب قلبي خرر رامي ستيد نمن أقا دليه الدميس بدي دلقون أقا رت دوامي خرر رامك خيري دلقو ريسيتو فقد قال صلى الله عليه وسلم كنجي فيما أخرج البخاري ومسلمان ديسان كيسة نبي هريرة دغي فدو يا المديره دغي فدو يا دبرتي رسول صلى الله عليه وسلم وان نجو اكنجا حديث البخاري مسلم وذي سنكيتي لا يزني الزاني نمني زنا غرو وزنا غرو حين يزني يرو زنا غرو سني وهو مؤمن نساء ايمان قبو زنا غرو جيبو ايمان الرافو دمو مالي نمني كانو مزنا اندلغو نمني ايمان قبو زنا غرو جچورا يابو ولا يسرق هنا تسارق حت هنا يسرق يروه حت وهو مؤمن نساء ايمان قبو هنا تو مالف ايمان الراو الفور ممري ولا يشرب الخمر فرشون دغن من ايمان قبو هنا يشرب من اوغار دغو اسا فرشون دغو وهو مؤمن نساء مؤمنا ايمان الراخو مليجو يابو واما الصغائر دليت تكونت رويسد ليدتوني هيايا فعن سالم بن سعد رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنجي إياكم سنين دورك يا المنما محقرات الذنوب دليت تكشوت تفتن سنرا إفيق قد دليت تكشونت كقوم نزلوا بطن واد أكومتا ديما رفيل قطق قبتيتي إجي فجاء ذا بعود وجاء ذا بعود أمني قرتي رفني لغا توكو قبتني إبدا شدت شراف
Khunis mukha to covid ye walikabani bidakabsi sani ije dinin akasetti wogani fitikoti konati yetutun heddumate kastati ije bo la yaudatta hammagarte nyatatti goratani ti ije wa inna muhaqqirati dhunubi diliti dikkaiti kodaleide tufachun toni mata yukhadu biha sahibatu liku oga rabbini tisikabe sihalakha aya ife gaddu yabo namala akhtiyechu qalli dhunuba dili firradisi saghirahati qositi firradisi baghiya diliti dikodaleide firradisi wa kabiraha gurguddosiliti dhaka tuqa nama rabbi sodatu yechun qadiliti dikofi gurguddos firradisu sani ijebo irra fagaddu yalma namajechu wasna ya bolma namadala gaddu kamma shafau qardi shauki wangarte wandirre dirre dachi garte qore irra wantar kanfattu tolfaddu jechu baqiya bakka yejjettu firra laali aha la tahqiranna anta kayfatini saghiran diliti dikisho innal jibala min alhasa gari guddanati gartu kun cirra charrahi yokhan garte dakhati dikisharrahi jechu fegaddu baqiya رابعاً أفرفاً من أسباب الثبات على الإسلام أمنت إسلام الرسبت في إيمان الرسبت يوفيت والإقبال على كتاب الله كتاب ربي رقرقلورة قرآن قرورة إسبرتشورة إتدلقورة قل اللالورة ربي سبحانه وتعالى كنجي وديس كتاب نقوني قرآن نقون كنما سببات مؤمنة نسبتا مالف كتاب انا يسد تني سبتي سجدت صوابها انا ربي مالف قل انزله روح القدس من ربك بالحق اكنا ربي سبحانه وتعالى جبريل نغرت نبي محمد رتبو سجدت بوسيري حقاني بوس قراني خم بوفم ند في سميرا ربي الراد في جتورا سبب نساء ليثبت الذين امنوا ور ربي تيامن كسبت جيسو قدين كانت تدلغي القران التهودت جلد يميابو وهدى كجلو يسانفتا وبشرى لغمچورتا مسلم توتا في ربي سبحانه وتعالى كتابني قراني قوني خراغا جيلوتي خراغرتي حقاتي خراغرتي نمني سقبتي نمني تدلغتي خرار رمين جتو شانفان من اسواب الثبات على الصالحات سببان غرتي دلغا خيري دلي در سبچو يوفيت عدم الامن من مكر الله اني غرتي خرا ربي الرانجرا وني تكنن تويتو اني كچيلا ديت هنا عم يفنى منيني إجت وانسي مدة عم بيتو وربين سفدون بيتو أمن تنتعيني إجت وانسي فإن الله ربين قد حذر عباده ربا قبرو تنسابة كتشي سيجرا أفامنتم سبو نيا نسني أنا أمنتني يعني نم مكر الله رب الرحمتون ملن التنباس ونتكن التنرف يتني يدني فلا يعمن وان أمنوا وايف من انتاو مكري ربي إلا القوم الخاسرون الرهن جمال يجتو غرتي نغيا في وان مل باسو مل ربي وان سمودتا هم بيتو أتنو مجبار دوتو مالف وقد قطع الخوف مكر الله تعالى ظهور المتقين المحسنين يروخ أنا غرتي واني اگر سيسو وري ربي صداتو كملتو خيري دلغتو يچو وري غرتي ربي صداتو خيري دلغتو ها خيري ساريتيس الرقاب قيبل مقدتن اكتا تربي صداتن جنة ربي كجيلن ابد ربي صداتن وري خان امو وغفل عنه الظالمون وري ظالم توني وان كان الرادق من والمسيحون وري بديدل وري غرتي لبو ساري ميد وان كان نير رانفتن كأنهم أخذوا من الله أكوان قرتي ربي نسان كبيتي سبحانه وتعالى أمان ربي أركتني نتهمان تانو قرى ربي الرجر نتي ربي جنة ميلان سين خبين سين والرجو سنججو يا سبحان الله طيب أبلي سخي أبلي تيتيا أما المحسنون من السلف وري سلف الرا وري ندور دبري وري قرتي ندور دبري سني وري إيمان أنغرتي خيسة سيني إيمان ربي ساني فكني قد لغا هدو دلغا چاتو رنساني دوا يخافون نصداتا سلبا إيمان الرافورة مصدات چاتو رن قلبين كر الرامقون صداتا ورته مالف قرآن خنا حم قرتي إيسان صدات شو خيسة والله ما أخشى الذنوب فإنها لعل السبيل العفو والغفران أكنا جغرين إيسان والله هو دليم خنين صداتو
دلين قرتي ربي نقا توبت ليفما في عرارة ما جرى لكن ما أخشى الانسلاخ القلب قلبي توهد الرابه قلبي قرتي خرق فرما ديبورا والنسان صدا چاتورا قنا فالحذر الحذر عمن تنتين صدا رجج قلبي نكخر الرامين أني كجيلا رنجين باخية نسبت جيسي خرد مل أنكر الرنج رنجين قال ابن القيم كجين العبد قبرك إذا علم وقار بيخي أن الله سبحانه وتعالى ربي نلتيخني مقلب القلوب ربي قلبي قرق قلت توقار بيخي ها وأنه يحول بين المري وقلبي قلبي تيتي في وانس جدوة ياد قلبي عك جدوبه وقار بيخي كل يوم هو في شان قياه عند ربي وانفر وجته وانفر دلقا يفعل ما شاء ويحكم ما يريد وانفر مرتيسا وأنه يهدي من يشاء نما فرني كجلشا ويضل من يشاء نما فرني جلس ربي ويرفع من يشاء خفر صدرك والفورة ويخفض من يشاء خفرك كفيسا فما يؤمنه أن يقلب الله قلبه يمفان أمن جتشورا قلبي إيسات قرق قلوران أمن تناب ربي إيسا خدت يتشورا قلبين جدوسا تي في جدو إيمانا راديم تيغر كفر ما ديبو ملا تناب ربي سبحانه وتعالى كان جاني خدت وربيغ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا يا ربي إيغنو قتل جدي قلبي تيني إيمانا ران فورين خرار ران ران ميسين أكن جاني خلتا زيق القلوب قلبي تويد الرام كورا غرا إيمانا الرام كورا ربي غرتي إيمانا الرام واسبة جيزو جهفان خراك جلو تفاق الرسبة جيزو فيدي فإن الله هو الذي يثبتك ويهديك خنامك جهلت رحماني خنام سبة جيزو إيسا فالجع فالح على الله ربي خرده دعائي قدسي ربي خيدي تجديبي فالقلوب الضعيف قلبي اللافتون تشبها تجل ديمت قطافة الشيطان شيطان بوتي أولي قدين ديما قرتي ربي خي خرد باغية قائد لك بالمرصاد شيطان قطاوي سيئكتا خرر راس مي سوراف سجل سوراف يا المنام ولك في من تقدمك من المؤمنين آية ولك صفاته في من تقدمك والرسيد ردبر فكين يقرد مؤمن توتا حدنا غاري إيسان قرد أكنا جتشات رندوا إيساني غيزتي ربنا أفرغ علينا صبرا أكنا يا ربي أبسنوك كجائباتي نوقا نجاني قدتا وثبت أقدامنا ميلاس نصبت جيزي دي لغرتي دين الرتي نصبت جيزي وانصرنا نوتم سكافر الرتي جانيتي ورد أبر ربي غرشات ران يا قلب دين الرن صبت جيزي يعني جتو ربي قلبي تينيا دين الرن واسبت جيزي خير الرب نواسب الجيز مؤمن الرغا رب نواغد قرا كان رن نواسب الجيز خاتمه تنل رب نوا تولچو طيب تربا فان نيغا غباب سنا اوبلي سخي اوبلي تيتيا ايمان الرسبچو يوفات ها على الايمان نصر دين الله الواحد ديان دين ربي تيفتمسيا وأولياء ساتيفتمسي نمدينين دين ربي تيفتمسي أبو نمدين ربي تين ديموفتمسي ور ربي صداتو غرغاري برادابدو إن تنصر الله ربي فيوتمسي تن دين ساتيف جتشورا ينصركم سنيفتمسا ويثبت سنسبتشيز دين الرتي جتشو مالف ونصر دين الله دين ربي تيفتمسو مالي أولياء ساتيتمسو وليوت ساتي جتشون كن مالي قرار تيه الدورة تيجتورا فالدعوة إلى الله قرار ربي نما يامون دين ربي تتمسون قرتي ديني تمسون كوني علمي برتي نما قرتي دليدي نما قرتي تيامورا كافرا في منافقة جهاد قرورا نما قرتي دين كنرا ووسات نصر الدين الله دين ربي تفتمسون خصوم ورّا قرتي اسلمنا بالليسو فدوخنان براد عبتي را قرتي ورّخنا ديبسورا دين راجتورا طيب دين ربي تيتمسو أباقي يفي دورا برادو وان دين تيه برادو إبادة كانت قوتهم بيتو صلاة مغانا وان انتهم بيتو وان نمك فرسيسان بيتو عرب خيتي وان انتان لاكتا أباقي دين ربي برادو نيس اتدلقي نيس برسيسي دين ربي تيفتمسي نما دين يفديمو فتمسي جتشورا ور خيري دلقو براد عبادو سديتا فان دين رسبتشو يوفيدي خراك جيلو رسبتشو يوفيدي خراك ارتي علماء إلى جلديه بي دعائي ورخير النما يامو
ورخرا خيري قل في خيري أركاقبو هشري جفارا ديمو أكساني تهي قرساني جل ديمي شبهات وان سر والفكات الإيسي ارتي فدين أبسي جل ديمو الإيسي أباقي يخرا علماء إلا ديسي قرر وردين بيقو ديسي دين ربي خان رابردو غافردو بردو اتدلقدو ويا ورق ارتي دوغان دين اتدلقو علماء نما منت قدين دوغان بيقو خخرا رحمان نما يامو ورسان الرباقي يبردو اتتشدو ويا دو هكرتي سبچو يوفيتي سيا قرنفان وبلي سغي وبلي تيتيا ايه صدا ربي اوبسي عباداتنا الرتي اوبسي ديلي دلغورا اوبسي يوم الكاو فيتي خنسي برباتي سانا فإنه لن يحصل العبد الخيرات قبرتي وخير ركتشون دندو يو صبر مليا نما اوبسا قبو صلاة ما صلاة نما اوبسا قبو صومنو دندو نما اوبسا قبو تو دو بدير راهل لي فيقو دندو واصبر اوبسي لبوتي اوبسي سيسي واصبر نفسك مع الذين يدون ربهم بالغداة ولا شيء صاحب بدار راديسي نمني اتوجي اوبسي تو نما قرتي قلقلاك نما ربي خلاتو ور ربي ساني صداتو ولا يريدون وجه الله ور فول ربي بربادو وجهه فول ربي جتشو ولا تعود اينا كانهم اي يرند برسني جرهم مسكين اتين تفتني جرخ نبيرا تشنكتني تريد زينة الحياة الدنيا اكغرتي ربي نبي محمد جتشو الدنيا مالك الدنيا بربادو راب جرخنا رأي ينكارسني دي ايه جرخنا وجي توبدو جرخنا وجي صبري نما ربي بيخو وجي دو رسولك صلى الله عليه وسلم وما أوتي أحد عطاء نمتك خنا خن كنا مهنجر خيرا وان خنا رات الرجالت وأوسى ترقرت بلورا من الصبر أبصر يا فالصبر أبصقني مثل اسمه من أكما مقايساتي نمني دندمي نمي أوجدت لكن نمني أندمو إساتيس أكما مقايساتي فالصبر أبصقني جدتورا وان حمالا الرت أبصون كون وانجب دورا لكن بودين إنساني ميويتي دوري إنساني هداوا بودين إنسان موني ميويتي إيجا شو أبصون برباتي سارا قرة تكفى بلي سعي وبلي تيتيا هكرا سبب شو يو برباد رور رون أمتى رور رسين هكا نمان سامين نمان أرب سين نمان تكيسين فضل مرور رون توني عاقبته وخيمة بودين إنسي هلاخا هم تورا وقد جعل الله تثبيتا دو ربين قد اجر اجتم ونسب المؤمنين مؤمن سبچي سو خنافي اسان جل سو خنافي دو ظالم قد فكين قد دبته مال جي ربين نما مؤمنانين سبچي سجي نما نصداتون جين رتين سبچي سا اکن جي دبته ظالم امون سبچي سجي يثبت الله الذين آمنوا ور ربي تيامن ربين سبچي سا جچه غارين سبچي سا حقان سبچي سا توحيد الرب سبچي سا سيقال ده جروة الدنيا في آخرتي سباقية ويضل الله أمو سبات نركتو الظالمين ورنا مرور رسو ورنا مميلو ورنمتون ميادو ورنا متكيسو ورنا مربسو ورنا مرور رسو خانا من ربي اتقال تقون ظالمة تاجتو ويفعل الله ربي وانفرد لغا فاتقوا الظلم رور رسو دار دباقية أيها المؤمن توتا نما ميلنا ربو تيسان بدية داد لغون ميلنا دليل رافقادا أما اللي ورخيسان ميلنا جولي تيسان ميلنا حقا نمان ارگرنا دو ظلمي غرتي وان تيستاني حركة خيسان جل جرتوتي صدار دا اكسما غرتي ظلمي غرتي دوك نما رور رسول رافقادا رور رون توني قيا كياما دوك نما تاتيا دو رسول صلى الله عليه وسلم مالجي فتنان توني على القلوب فتنان غرتي اكا غرتي وناتي تروفتي قلبي تنرتي قلبي المنا ما خنا اكا مخا غرتي فتنان مقرني دفا قلبي رتي غرتي كن دفتي او غار ردفتي قلبي غرتي دو مقر سم فدت تدويد دكان غرتي نقطا تكاتو بريفما دكان غراتي جچورا دو قلبي وان سنديد تجلادي دج وام عديرا بريفما تناف تسير القلوب على قلبين قلبي لما تاتي وقاسا عدي كل كلي في قلبي قراتي لتاتي يروسا جتشورا دو قلبي انغرتي منكرات فتنا غرتي غمقر غار في هند لكم ستير ويدسوني قلبي غرتي خيري هم بيتو خيري رانا من ججو همتور رانا من دوركتو قلبي همتور ججو اموتا قلبي انغرتي صفانتو صفا ورأي بداتي دو مالف
صفاتنا الرافقادو قلبينا ديسوني تهم تورا نمر أوركتو تخير التنما ججساني ججو وبلاي سخية خير النما ججي هم تورا نمر أوركي بكد يمتو تججورا. طيب تنتمراتي قولة كفان تنتمراتي ذكري ربي قدسي على بذكر الله تطمئن القلوب ذكري ربي ترتي قلبي إنما سبتي عربني خير ذكري رافورا بافتين. وقال صلى الله عليه وسلم إرقما ربي أكجان مثل الذي يذكر ربه نمني ذكري قروفي قربي آدتوفي والذي لا يذكر ربه قربي قبن كمني مثل الحي نما كجرو لبون جروتي في والميت كنمدو يتجان. وقد أمر الله ربنا جاء قبره تنسى ذكري الدمي ستي يا أيها الذين آمنوا يا والريمان فايمتني شريع ربي جلد يمتني ربي تيامنتن اذكروا الله ربي غي سيادنا ذكرا كثيرا يرو يادتشو قدسو ذكري هدو غنما غلغل وصبيهو ربي غي سنفارسا غرتين غل بكرة غنما في واسيلا غلغل سيچورا. هو الذي مالف ربي سبحانه وتعالى قبروتني ساوان كانت تيجي ذكري كهدمي فتن غنما غلغل ذكري ربي قرونتني قلبي دافدوارا خيري رنما سبتشيفتي ربي سبحانه وتعالى دين الرتنوا سبتشيسو ورغرتي الرسبتي خيري دلغت ربي نواغرو. هذا والله تعالى عالم، صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.